Hom Ahmed bêje. Gidiyorlar tavana, ya kireğim rovi kevi. Xweş diyariye ji terefê Mamê Zavê, Mamê Îdrîsa Xatro, hemû mêvana, mêvan ji dûr nêzî kêfxweşe bikin Zavê. 500 milyon diyariye, zor spas. Ay saet xweş maşallah can. Ay saat xweş selam aleyküm maşallah. Maşallah can. Ay veri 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 Bahar veri laşem Ay veri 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 Bahar veri laşem Başmasın, برای برای مسعود، سرقا سرگوندی، بگوندی، گرم خردی اساس سلام سجا. برای شما شم، با میزان محمد خالدی سرقا کیم خوشیان، بوکو زاوی، سرگوندی برای نوردین، گرم خردی اساس سلام سجا. برای شما. برای شما شم. جناب محمد حاجی هستن خود را چند دعوتیا کیف خوشه بگو زاوه همین مهمانا گلم خراد هستن سرا و سرچاوا. برای شما شم، با میزان برای فاضل، سرقا کیم خوشیان، بوکو زاوی، همون میمانا. گرم خردی بشی. شباشا خال زاوه خال سعی شکرر سر خود را چاوه بگو زاوه همین مهمانا ریزا گووندی 500 میلیون دیاریه گلم خراد بشی. ما میزاویم مختار براسا خدا که خوشا بگذار همون میوانا گرم خرد یمشی برسه باشم امین حجر دراسا خدا که خوشا زاوی نازار گرم خرد یمشی. Ay dünya bahari Bahar veri laşem Bes mamu neşeşeri Ve hata veri laşem Ay veri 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 Bahar veri laşem برسه باشم مهدی حجر دلان سر خدا که خوشا بگذار همون میوانا گرم خرد یمشی. برسه باشم سرگوندی خانه نوردین سر خدا که خوشا بگذار آیلا زاوی گرم خرد اساس را سجا. برسه باشم سفر عبدالله سر خدا سرگوندی خانه نوردین گرم خرد اساس را سجا. برسه باشم نایف حاجی سر خدا حاضر لازم همون میوان همون مسافرا گرم خرد اساس را سجا. برسه باشم عزیزی نوردین سر خدا سرگوندی خانه نوردین گرم خرد بشی. برای ادریس خاصا سرگوندی همون میوانه برای خام گذاوی گرم خرد اساس را سجا. برسه باشم صدیق فداسا خاصا سلحة المبنحي گرم خرد اساس را سجا. Şemasyan Akbak Xuyum Juru Xulu Dede Sakala Keyf Hoşa Gazavi Mabota Zavi Gene Ferhat Yemşi Şabaşa Ecevit Abdü Sakadra Sergovendiya Hale Zeydan Gelem Xıradı Sesera Serşava. Şabaşa Emel Sati Emel Sakala Keyf Hoşa Gazavi Keyf Hoşa İbrahim Ferhan Gene Ferhat Yemşi شباشان سرحد إبراهيم ساقل سري قبندي حيا بدي قبندي همو ميوانا شباشان سرحد ساقل كيف خوشم گزاوه همو ميوانا گرم خرد يمشي. عادل امام زاوی سرخوش خراتنا همو مهمانا جماعت حاضر رضا گوندی گلم خرات بشی. بر شباشان احمد خالد عیسی ساقل سر قبندي برای زیدان گرم خرد يمشي. شباشان باب زاوی ساقل سر قبندي حيا بدي قبندي حاضر آزم هم مسافر هم داتیا گرم خرد یسن سراسر جواب ميوانا صاحب بشی. شرکت جان ماشاءالله سلام علیکم ای ساعت خوش. Ay beşkinen aşkinen laylon aşkinen ay beşkinen beşkinen laylon aşkinen ay saat خوش. شرکت سلام علیکم ناظر ماشاءالله ساعت خوش. جيت. شباشا عادل امام زاوی سرخوش خراتنا همو مهمانا همو مسافرا گلم خرات سرسرا و سرشاوا. Hey jodkoni kerbe horo, laylo venen eşkenen. Jodkoni kerbe horo, büldo venen eşkenen. Veşşanem belge doro, laylo venen eşkenen. Kavkoşen palet yoro, laylo venen eşkenen. Hey bişke, nil beşkenen, laylo venen beşkenen. Hey bişke, nil beşkenen, laylo venen beşkenen. Hey bişke, nil beşkenen, laylo venen eşkenen. شباشان باب زاوی سر قبندي ساقل كيف خوشم گزاوه همو ميوانا ویمانا صاحب بشی. Hey saat hoş maşallah جواب سلام علیکم hey hey. برای احیه ساقل كيف خوشیان بگزاوه هم میوانا گرم خرد يمشي. Jodkoni kel faizo, laylo venen eşkenen. Jodkoni kel faizo, büldo venen eşkenen. Veşşandım belgengizo, laylo venen eşkenen. Kavkoşen gel azizo, laylo venen beşkenen. Ay beşkenen beşkenen, laylo venen eşkenen. Ay beşkenen beşkenen, laylo venen eşkenen. Ay beşkenen beşkenen, laylo venen eşkenen. شباشان حاجی سین ساقل كيف خوشیان بگزاوه كيف خوشیان برای فرحان و همو میوانا گرم خرد يمشي. شباشان برای مصر صحیح خالد زین ساقل كيف خوشیان بگزاوه حاجی زاوی سرگوند حیا بنگوندی گرم خرد. سرگوندی همو میوانم وین دا صاحب بجی. ساغنا سر گوندی حیام گوندی گله فرادیم چی. Diyarê Cemîl Saxata Mamê Xabê Govendiye Birayê Mehsin Eyvallah Sağ jî. Resmasyon Posalê Roboskîn Saxadakê Xweşiyan Bokuzavîn Hemû mêvana Gelem Xeredê Bişîn. Resmasyon Posalê Roboskîn Saxasyan Kêmxweşiya Daweta Xalê Ferhan Hatina azimina çend mêvana Gelem Xeredê Bişîn. Ay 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 ala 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 şerer meydani ala şerer meydani Rabe bigire şeş xane me şerer ser sürvi xane Rabe bigire şeş xane me şerer ser Vay maşallah be şahi Vay maşallah maşallah. Saxasa Saxasa Sergevendiyan Birayê Behşet Gelem Xeredê Bişîn. Resmasyon Sadiqê Mehmed Yusuf Saxadakê Xweşiya Xalê Ferhan Malbata Zavê Yay Gelem Xeredê Bişîn. Şavaşa Yakub'e Selam Jahremanê ra saxata serguvendiya Mamê xwe beca gelem xerat bişî. Resmasyon Mamê Zavê Birayê İdris Saxata Sergevendiye Bêgovendiye Gelem Xeredê Bişîn. Şavaşa Ramazanê Cemîl saxat ra serguvendiya mamê xwe mamê beca gelem xerat bişî. Resmasyon Birêzava Birayê Mesud Serxasa Sergevendiye Birayê Behşet Hemû mêvana Hemû Şavaşa misafira. Tahir Tevfikê Muhammed Salih saxat re serguvendiya beca hemû mehvana gelem xerat bişî. Resmasyon Sadiqê Mihemed Yusuf Saxadakê Xweşiya Xalê Ferhan û hemû mêvana Gelem Xeredê Bişîn. Şavaşa mamê Zava Muhammed Xalid Yusuf saxat ra hemû mehvana serguvendiya beca gelem xerat ser çava. Resmasyon Emine Hadiye Hacı Saxada Sergevendiye Bêgovendiye Hemû mêvana Gelem Xeredê Bişîn. Şavaşa Ahmed Mahmud saxat ra serguvendiya برای بهجت gelem xerat bişî. Resmasyon Selmanê Mehmûdê Hawdê Saxata Sergevendiye Birayê Behşet Hemû mêvana Gelem Xeredê Bişîn. على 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 شر الكلاكي على شر الكلاكي رابع بقرة تبعي بشر سر شوبلكي رابع بقرة تبعي بشر سر شوبلكي Resmasyon Mamê Zavê Birayê Şaban Saxata Kêfxweşiyan Bûk û Zavê hatin azimina hemû mêvana Gelem Xeredê Bişîn. Qadî Efendî Saxata Bêgovendiye Birazayê xwe Birayê Orhan Gelem Xeredê Bişîn. Ay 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 على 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 شر الأيواني على شر الأيواني روبة فكرة ششخاني ما شر الشاه إيراني روبة فكرة ششخاني ما شر الشاه إيراني Resmasyon Birayê Zemetîn Meşhur Şajim Gülyazı Saxada Kêfxweşiyan Ayla Zavê Hemû mêvana Gelem Xeredê Bişîn. Resmasyon Muhtarı Nazar Birayê Sehedîn Saxada Kêfxweşiyan Xalê Ferhan Gelem Xeredê Bişîn. Merhaba maşallah canım. Hey. Çek sevgili maşallah. Hey. Hey. Resmasyon Mamê Zavê Xalê Ferhan Saxata Çend mêvana Çend misafira Gelem Xeredê Bişîn. Hey ya hey ya hey. La hey ya hey vay. Hey ya hey ya hey. Mahbub jani vay. Hey ya hey ya hey. La hey ya hey vay. Hey ya hey ya hey. Mahbub jani. Resmasyon Mamê Zavê Qadî Efendî Saxada Kêfxweşiyan Ayla Zavê Hemû mêvana Pîrozba Bûkuzava Gelem Xeredê Bişîn. Pazarı Şubu Yaşar Video Production Braya Emir Bal gelem xerat. سرگوندیا بره خواب بسلام خواب برای بشد وای بالا سوارشی جا جا. أي ما شاء الله ما شاء الله. بره زاوی بره مسوس خاصا سرگوندیا بره بشد دنگ آوازید ایمان ریکانی گره خراتی امشی. اخبار خوی وجوده اودر سفر که باشه برای فرهاد گره خراتی امشی. يا شمامة يا شمامة ديار دم شمامة وشمامة يا شمامة بصير دم شمامة وشمامة يا شمامة يار دم شمامة وشمامة يا شمامة بصير دم شمامة. بلند خرم می‌گیرم. های. Ay lo geliyor, lo lo geliyor, lo geliyor kalemero, lo geliyor, lo lo geliyor, lo geliyor biremero. Aracağım saat hoş. Hey شاشا زمان خود زاوی زفادرا همون بهوانا ریزا گوندی گرم خلاص میمانه کنور. Hayran asırı güvenli saat hoş. برای من دلم. ماشاءالله. ساز یاشار ویدیو هاره میشی هاره. شاشا نایفا خود را سرگوندیا برای رمضان. شاشا نایفا حاجی خود را سرگوندیا برای رمضان گرم خلاص بشی. Aracağım. Hey. Ay kanım benim çermezi, lo geliyor, lo lo geliyor. Bilem benim çermezi, lo geliyor, bilem benim. Lo geliyor, lo lo geliyor, lo geliyor kanım benim. Lo geliyor, lo lo geliyor, lo geliyor bilem benim. شاشا محمد عبدالله خود را جامع بکسابه همون میمانا محمد عبدالله خود را جامع بکسابه محمد عبدالله خود را سر گوبنده محمد عبدالله خود را همون میمانا محمد عبدالله خود را همون میمانا محمد عبدالله خود را که خوش خال فرهاد محمد عبدالله خود را همون میمانا بشی بشی. ای سرخوش برای زاوی سخاسا سرگوندیه بگوندیه همو میوانا گرم خراتی بشی. Aracağım. Hey. Mustafa Nazar televizyon. سخاله خوش خال فرهاد گرم خلاص بشی. بر شما ما بزاوی برای ادریس خاصا که خوشا بگذاره سرگوند حمد گوند چند میوانا گرم خراتی بشی. Ay zava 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 evkiye zav. Ay zava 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 Mustafa zav. Ey zava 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 evkiye zav. Ay zava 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 Mustafa zav. شاشا خلاص شما سخاله را جامع بکسابه همون میمانا گرم خلاص بشی. از برادر بر شما فادی یحمی سخاسا سرگوندیه بگوندیه چند میوانا که خوشیان خانه فرهان هاد راز بودن همو خانه خواه گرم خراتی بشی. بر شما مختار سرحادی سخاسا که خوشیان خانه فرهان وی مناسب بشی. شاشا دنیز کسر عدلو سخاله را جامع بکسابه همون میمانا گرم خلاص بشی. بر شما برای. Xweşiya Xalê Ferhan Bûk û Zavê Gelê Xweradê bijî. Şaba şaba Zoy biniş hamamı Belki ezam Zoy biniş hamamı Mustafa zav Nevreşinin günahı Evki ezam Nevreşinin günahı Mustafa zav Ey zav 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 Evki ezam Ey zav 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 Mustafa zav Şaba şaba برای جدی جهلت سفر را جامع بگذاوه که خوش خاله فرحان گرم خیرات بشی. دل شما شم مام زاوه برای فردن میوان عراق ساغدا که خوشا بوک و زاوه همون میوانا گرم خیرات بشی. شبا شا محمد عبدالله خاطر را برازای خواه گرم خیرات بشی. دل شما شم محمد خالد عیسی ساغدا سرگمانیان برای مسی گرم خیرات بشی. دل شما شم مام زاوه قدری فده ساغدا که خوشا بوک و زاوه شما شم قدری فده ساغدا که خوشا زوای نازار شما شم زوای نازار برای مصطفی ساغدا که خوشیان دارین آخر حاضر از برای ریکانی کبر ریکانی شمیوانا وای براسم همشید شما شم مام زاوه قدری فده ساغدا که خوشا زوای نازار همو میوانا شما شم قدری فده ساغدا که خوشا گازاوی شما شم قدری فده ساغدا که خوشا بگذار همو میوانا شما عثمان فرحان ساغدا حاضر از برای همداسی همو میوانا گرم خونه دیمشی شبا شا محمد عبدالله خاطر را هر دو چاوه زاوه نازار محمد عبدالله خاطر را هر دو چاوه زاوه محمد عبدالله خاطر را چاوه زاوه محمد عبدالله خاطر را هر دو چاوه زاوه محمد عبدالله خاطر را که خوش زاوه بشی بشی. زوی بینش حمامه مصطفى زال لبرشين قلابه مصطفى زال هی زال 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 evki زال هی زال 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 مصطفى زال شبا شا عبدالله خاطر را که خوشیا خال فرحان گرم خیرات بشی. برسانسان امام نظامیم برای شما سرخاصان که خوشا بگذاریم همه میمانا برا گرم خرد یمشی برسانسان احمد محمود ساخته که خوشیام بگذاره چند میمانا همه مسافرا سرگوندی برای مسیح گرم خرد یمشی. Keşke buradan şaveşin Zevstan nemir kirhavin Girme serhoşu segira Men meman hızru ahir Ez de duaya kikim Hilhelli bejin amin İnşallah fezdu yare Hatta verilir gelekdir Ez de duaya kikim Hilhelli bejin amin İnşallah fezdu yare Hatta verilir gelekdir برسانسان خازایم خاله فرحان برای دادا ساخته که خوشیام خاله خواه بگذاره همه میمانا چند میمانا گرم خرد یمشی. شبا شا برای نشوا خاطر را جامع بگذاوه همه مهمانا گرم خیرات بشی. شبا شا قرآن صدق فردوس خاطر را جامع بگذاوه قرآن صدق فردوس خاطر هم مهمانا گرم خیرات بشی. شبا شا حال آقا خاطر را جامع بگذاوه همه مهمانا حال آقا خاطر را که خوش خاله فرحان حال آقا خاطر را همه مهمانا برسانسان امام زاویم برای حادثه خاصه حاضر بودم چند میمانم چند دعوتیان تنگ آوازین ایمان ریکانی کوبا ریکانی گرم خرد یمشی. شبا شا محمد عبدالله خاطر را همه مهمانا جامع بگذاوه گرم خیرات بشی. Belinde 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 dilo vecdadı belinde Bobina dilo belinde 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 dilo vecdadı belinde Bobina dilo Can شبا شا قرآن صدق فردوس خاطر را جامع بگذاوه گرم خیرات سرا سرچاوا. شبا شا. بلنده مواطنا دلو Daha. She.